ہیرے ٻیٹھن تے ݙو لال ٻیٹھن سرائیکی دے۔ ہک تاں شاعر تھی ڳیا، ݙوجھا لجپال تھی ڳیا سرائیکی دا۔ لجپال ملک بشیر احمد اڄ نصیباں نال سانوں ملے تے کوشش انہاں نال آکھسوں تہاݙے کول اتنا وݙا ذخیرہ ہے سرائیکی دا، سمندر ہے، تے چلو کجھ چھٹے، کجھ پاݨی دے چلھا بھئی ساݙے وی پھکا ݙیو، تھوڑا جیہا کوئی سرائیکی دے جیڑھے تہانوں پسند ہے، تے ݙو چار چلیاں ساݙے وی سٹ چھوڑو۔ ملک بشیر احمد گوندل صاحب گوہر والا توں تے سونا خان بیوس ساݙے ساتھ تشریف رکھدے نے۔ اے لال تھی ڳئے تے لجپال تھی ڳئے جی، سرائیکی دے ساݙے۔ جی، جی، ملک بشیر احمد صاحب۔ اساں سونا خان دے قدماں دی تاں خاک ہیں۔ انہاں دا جیڑھا شاعری اور دنیا دے جیڑھا انہاں دا کردار ہے، او پوری بین الاقوامی طور تے انہاں دا کردار ہے۔ لالا خان انہاں جیڑھا مطلب ڳائے۔ تے اساں وی مسلسل 31 سال توں گوہر والے دی سرائیکی زبان، ڈاکٹر افضل خان ڈانور دی سرپرستی، ساݙی ہک ٹیم تھل سرائیکی چینل دے حوالے نال ٻہوں سارے دوست ہیں جیڑھے اساں پروگرام چلائی کھڑے ہیں۔ اللہ تعالیٰ دے ہر سال اکتوبر دے پہلے ہفتے۔ تے بڑے بڑے شعراء ہیں۔ میں تہانوں اڄ کربلائی صاحب دی غزل سݨینا۔ تے ملک صاحب، ہک تھوڑا معاف کریسو، جی، جی۔ کیڑھے سال توں شروع کیتا ہے؟ اساں 89 شروع کیتے۔ اے 89۔ 89۔ 11 تے 31 سال ہو ڳئے۔ 31 سال ہو ڳئے سن اس سال، اس سال جیڑھے تھیسی نا اکتوبر وچ۔ یعنی سرائیکی دا جتنے کلام ہے، جتنی شاعری ہے، جتنے شعراء ہن، انہاں دا سمندر ذخیرہ تہاݙے کول ہو ویندا ہے۔ بالکل، اللہ۔ تہاݙے کول ہر سال کوئی او جیہا شاعر نہیں سرائیکی ادب دا جیڑھا ساݙے پلیٹ فارم تے نہ آئے۔ سونا خان بیوس وی ڳئے ہن۔ بالکل ڳئے ہن۔ آڈھا خان وی ڳئے۔ آڈھا خان وی ڳئے ہن۔ مطلب تمام لوگ ہی۔ مرحوم آڈھا خان۔ اچھا، ماما فاروق روکھڑی۔ بالکل، بالکل، بالکل۔ جی۔ پہلے پہلے مشاعرے دے وچ فاروق روکھڑی صاحب، آڈھا خان صاحب، میں، بالکل۔ محمد مشتاق دلے والا وی ہے جی، بالکل۔ ماشاءاللہ۔ ہاں، بڑی۔ تے سائیں، ہاں، تے ڳالھ کریندے پئے۔ کربلائی صاحب، جی۔ دا ہک تاں تم مطلب تھوڑا سݨینے بھائی، شاعری دی فن ݙیکھو سر، سونا خان موجود ہن۔ بھائی، وتھاں گول اکھ لمبیاں وی ہن، پر نہیں ݙسدیاں وتھاں۔ واہ، واہ، واہ۔ وتھاں گول اکھ لمبیاں وی ہن، پر نہیں ݙسدیاں وتھاں۔ وتھاں نہیں جے دل دے اندر، وتھاں ہن ول کتھاں؟ واہ۔ کتھاں وے اے اکھ دا پردہ، اے کیچ کنوں گھن اتھاں۔ اتھاں جسم ہے جے کر سرور، روح خان ہے جتھاں۔ واہ۔ انہاں دی غزل، جی۔ بھئی اوقات دی ہے چھید یا نیزے دی انہی ہے۔ اوقات دی ہے چھید یا نیزے دی انہی ہے۔ کائی چیز تاں میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ واہ، واہ، واہ۔ کائی چیز تاں میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ واہ، واہ۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ او شخص خدا نہیں تاں خدا وانگ غنی ہے۔ واہ، واہ۔ او شخص خدا نہیں تاں خدا وانگ غنی ہے۔ کیں کیتے سائیں آپ دی بے مہری دا شکوہ؟ واہ، واہ۔ کیں کیتے سائیں آپ دی بے مہری دا شکوہ؟ تقدیر ساݙی ساݙے ہتھوں یار کھنی ہے۔ واہ۔ شعر سݨسو جی، سونا خان۔ میں ٻݙدا ہویا ٻیڑاں، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ واہ۔ میں ٻݙدا ہویا ٻیڑاں، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی ہے۔ واہ۔ واہ، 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 واہ۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی ہے۔ واہ۔ سرور کوں کہیں ݙینہہ مل یاد رکھیسیں۔ واہ۔ سرور کوں کہیں ݙینہہ، کربلائی۔ ہاں، سرور کربلائی۔ سرور کوں کہیں ݙینہہ مل یاد رکھیسیں۔ واہ۔ مخلص ہے، موالی ہے، ٻیا پنجتنی ہے۔ واہ، واہ، مشکل ہے۔ مخلص ہے، موالی ہے، ٻیا پنجتنی ہے۔ او آڈھے خان ہے نا جی۔ جی، جی۔ او بعض بندے نا جی اخیر کر ویندے۔ اے سرور کربلائی دی طرح جی۔ جی، جی۔ او پھر انہاں دی جیڑھی گہرائی ناپݨ جی، بیوس صاحب بیٹھے نے، جناب ہور بیٹھے نے۔ جی، جی۔ اساں تاں سطحی جیہے لوک ہیں نا، انہاں دی گہرائی ناپݨ بڑی اوکھی ہو ویندی ہے۔ جی، جی۔ کیونکہ انہاں دے اتے آمد تھیندی ہے۔ جی، بالکل۔ اس آکھیا تیرے نقش پا دی خاک جو ہوندا۔ واہ، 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 واہ۔ تے میں کعبہ چا وی بݨیندا، سجدے ݙیندا۔ واہ، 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 واہ۔ عمر ساری احرام نہ لاہندا، واہ۔ میں انج طواف کریندا۔ جی، جی۔ جڳ من ویندا۔ جی۔ لبیک والی آواز میݙی، کوئی سدرہ تے سݨ لیندا، ہاں۔ چا مل پیندا، واہ۔ لڳ کے آڈھا تیݙے ناویں، میں فخر تے ناز کریندا، وت مر ویندا۔ واہ، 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 خوبصورت۔ لڳ کے آڈھا۔ خوبصورت، خوبصورت۔ ہیں؟ سارے مشاعرے تے نعتیہ، انہاں کوں نعتیہ مصرعے عزیز شاہد وی پڑھے۔ جی۔ سارے مشاعرے تے۔ جی۔ سونا خان صاحب بیٹھن۔ جی۔ بھئی او جیندی جتیاں کوں بوسے ݙیوݨ دا ماݨ عرش اعلیٰ کریندا ہے۔ آہا، آہا۔ او جیندی جتیاں کوں بوسے ݙیوݨ دا ماݨ عرش اولیٰ کریندا ہے۔ کریم ایجھا جو شہر والاں توں جھل کے پتھر دعا کریندا ہے۔ واہ۔ شریف ایجھا جو جیندی دھی دی ردا دا سجھ وی حیا کریندا ہے۔ جو ایندے در تے صدا کریندا ہے، پتہ نہیں کیا کیا عطا کریندا ہے۔ واہ۔ جو ایندے در تے صدا کریندا ہے، پتہ نہیں کیا کیا عطا کریندا ہے۔ ہک ہور انہاں پڑھا بھئی، شان رسالت ہے بھئی، ݙینہہ حشر دا ابھر کے لہہ ویسی۔ ݙینہہ حشر دا ابھر کے لہہ ویسی، تیݙی زلفیں دی رات رہ ویسی۔ بچ ویسی او حشر دی حشری توں، جیڑھا زلفیں دی چھاں تے ٻہہ ویسی۔ واہ، واہ۔ سوہݨا خدا، اے وی شان رسالت ہے، توں میݙی نفاست کوں داد ݙے۔ واہ۔ کیجھا حسین شخص میݙا انتخاب ہے۔ واہ، واہ، مکرر، مکرر، مکرر۔ سوہݨا خدا، توں میݙی نفاست کوں داد ݙے۔ واہ۔ کیجھا حسین شخص میݙا انتخاب ہے۔ شاہد سجاڳ تھی اوندے رخ دا قرآن پڑھ۔ واہ، واہ۔ شاہد سجاڳ تھی اوندے رخ دا قرآن پڑھ۔ آہدن فجر دے ویلے تلاوت ثواب۔ واہ۔ ہݨ سارا روئے بس سونک خان دے زبانی اساں کوئی چیز سݨوں۔ انہاں دی سݨسوں۔ جی، جی۔ او ہک ݙینہہ میں آکھیا بھئی کجھ تساں اپݨی شناخت، تہاݙے کول کوئی ہے؟ میرے خیال انہاں لکھا ہئی، پھر ترمیم کیتی، میاں علی کٹھا ہوندا ہئی۔ ہوندے نام وݙیرے۔ جی، ملک صاحب ہوراں جیڑھے پاسے ویندے پئن۔ جی۔ اے جو اپݨی سوچ ہے۔ جی، جی۔ تے میݙے کول ہک غزل دے ہک مطلع تے ہک مقطع۔ واہ، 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 واہ۔ اے تہاݙی نذر کر ݙیساں۔ جی، جی۔ اوندے نال ہک گیت تے ہک استائی۔ واہ، واہ، واہ۔ ݙو شعر اس دے۔ واہ، واہ، واہ۔ سب توں پہلے او جی، جی۔ گیت ہے کہ خدایا، واہ۔ اس بھری دنیا دے وچ سݨدا سدا کوئی۔ واہ، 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 واہ۔ خدایا۔ خدایا، اس بھری دنیا دے وچ سݨدا سدا کوئی نہیں۔ واہ۔ تیݙے مجبور بنداں دی اتھے جیوݨ دی جھاہ کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ واہ۔ اور نہ اتنا آزما سوہݨا۔ واہ۔ واہ۔ بھرم کجھ تے بچا سوہݨا۔ واہ۔ نہ اتنا جی، جی۔ آزما سوہݨا۔ جی۔ بھرم جی۔ کجھ تے بچا سوہݨا۔ متاں کوئی غیر آکھے چا غریباں دا خدا کوئی۔ واہ، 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 واہ۔ مکرر، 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 مکرر جی، مکرر۔ کیا بات۔ واہ۔ واہ۔ اے جیڑھی مسلماناں دی حالت دنیا تے ہو رہی ہے۔ بالکل۔ دنیا تے مسلمان۔ جی، جی۔ واہ۔ اس بھری دنیا دے وچ یا کشمیر والے سݨدا سدا کوئی نہیں۔ واہ۔ تیݙے مجبور بنداں دی اتھے جیوݨ دی جھاہ کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ اور نہ اتنا واہ۔ آزما سوہݨا۔ واہ۔ بھرم کجھ تے بچا سوہݨا۔ واہ، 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 واہ۔ نہ اتنا واہ۔ آزما سوہݨا۔ واہ۔ بھرم کجھ تے بچا سوہݨا۔ واہ۔ متاں کوئی غیر آکھے چا غریباں دا خدا۔ واہ، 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 واہ۔ تہاݙی ساݙی دنیا دے حوالے نال۔ جی، جی۔ تے میں تے آکھساں کہ اے کشمیر دے جیڑھے بے گناہ ہن نا، انہاں دے ناں ہووݨا چاہیدا اس نوں، اس کلام نوں۔ بالکل۔ جیڑھے مسلمان کسدے پئے نا کشمیر دے بے گناہ، جی، جی۔ تے اے بے واضح کلام انہاں دے ناں ہووݨا چاہیدا ہے۔ جیڑھا انہاں نال ظلم ہوندا پئے، مسلمان ہووݨ دے باوجود، لڳدا ایویں کوئی بالکل آخیر تے آ ڳئے نے۔ تے خدا تعالیٰ انہاں سے سہولتاں پیدا کرے، اللہ تعالیٰ انہاں دی حیاتی کرے، صحت بخشی کرے، سایہ قائم رکھے جناب انہاں دی۔ تے جناب انہاں تھوڑی ہݨ چاہ دی بات چا کرنا، تے تھوڑی وے میں تہاکوں ہک چھوٹا جیہا تو سرائیکی زبان دے حوالے نال تہاݙی خدمات ہے۔ ساݙی ماں دی زبان۔ جی، بالکل جی۔ ہر شخص دا ہک اپݨا مزاج ہے۔ بادشاہ، تساں امام ہو تاں اساں مقتدی ہیں۔ ہر شخص دا ہک اپݨا سوچ دا زاویہ ہے، جی، جی۔ اتنی اپروچ رکھدا ہے۔ جی، جی۔ جیڑھا بھانڈے چ اللہ جو کجھ پائے، جی، جی۔ او کجھ ہی آوے۔ تساں میکوں گنہگاراں والی لسٹ which نہ کھڑو، ساݙے واسطے قابل صد احترام ہو۔ تہاݙی خدمات جیڑھیاں ہن، انہاں کوں آوݨ والی نسل کݙاں وی فراموش نہ کرے۔ سرائیکی زبان دے حوالے نال کݙاں وی نہ بھل سڳسی۔ رہ ڳیا مسئلہ جی، او ہک ہلکا جیہا چھوٹا جیہا واقعہ۔ جی۔ سرائیکی زبان دے حوالے، جی، جی، جی۔ ماں دی زبان دے حوالے نال میکوں یاد آ ڳئی۔ میں پنجویں پڑھدا۔ جی، جی۔ او پہلی دفعہ ڳیا بلے والے اپݨے سکول۔ جی، جی۔ پہلی دفعہ ساکوں پیپر ملے۔ جی۔ جیڑھا کہ جیویں پیپر پرچہ حل کریندے۔ جی، جی۔ تے اڳے امتحان تھیندا نہیں، جیویں مثال ہے جی، جی۔ تختیاں لکھو تے اے کرو۔ اے سن 50 دی ہوسی ڳالھ۔ 50 دے نیڑے تے ہوسی، 50، 51۔ تقریباً۔ جی، جی۔ نہیں، 52 دی۔ ہاں، 52 دی۔ 52، 48 تے وی، جی۔ 68 سال پہلے۔ ہاں۔ 68 سال۔ جی، جی۔ اچھا، او جناب والا ساکوں پہلا پیپر، اس طرح کلاس لڳن، اس کلاس وچ میں ٻیٹھا ہاں۔ ترائے لائناں اس سینٹر تے میں سرے دا نالائق ہاں۔ سچی ڳالھ ہے۔ سچی ڳالھ ہے۔ اے اعتراف کرݨ بڑی ڳالھ ہے۔ اساں تاں نہیں مندے۔ ݙوہڑے تے ماہیے جناب، اس دور دے شعراء کرام دا کلام جیڑھے جناب، اس کوں بڑی خوشی نال یاد کرݨا، رپیٹ کرݨا۔ ہک دفعہ سݨ گھنݨا، بعد لوڑ ہی کوئی نہ ہوندی من پچھݨ دی۔ جی، جی۔ اس دور دے پراݨے شعراء سینہ بہ سینہ۔ جی، جی۔ ویسے میں ڳلاں جو ڳالھ آ ویندی ہے، میں اے محسوس کیتا کہ شاعری ایک بہت بڑا پیغام ہے۔ بالکل پیغام ہے۔ اتنا بڑا پیغام ہے کہ تساں تاریخ نوں کھول کے اگر ݙیکھو، اڄ توں صدیاں پہلے دے شعراء کرام جیڑھے صاحب کتاب وی نہ، جی، جی۔ اوندا کلام اڄ وی موجود ہے۔ ٹھیک ڳالھ ہے۔ واہ، واہ۔ بے درد ڈھولا ایں نہیں کریدا۔ جی، جی۔ تیݙے کھوہ تے آئی۔ او ریکارڈ ہے کہ کہیں دا کلام ہے، کتنیاں صدیاں پہلے دا۔ کر کر منتاں یار۔ سن 1900 تے جناب 53 میں آپ ہی ڳاندا ہاں خود۔ ٹھیک ہے۔ کر کر منتاں یار دیاں۔ جی، جی۔ اچھا، اے جناب والا امتحان دے اندر پیپر ملیا نا تے میں تاں ٻہوں نالائق، اکا سرے دا نالائق، میں تاں ہک اللہ بھاویں سوال دا جواب ہی نہ۔ جی۔ اللہ بخش استاد غلام حسین جھمر۔ ٹھیک۔ اے ہا نگران۔ او جی ݙو گزرے تاں میں تاں پیپر دی خالی گھن کے ٻیٹھا ہاں۔ انہاں ݙٹھا تے من ہلکے جے کھلے آواز نال فرمایا نے کہ کجھ لکھ۔ میں کجھ لکھاں جی، آوے جو کجھ نہ میں لکھاں۔ جی، جی۔ او ݙوجھے راؤنڈ تے آئے نا جی، تو من آ ڳئے الو دا پٹھا۔ کجھ لکھ۔ میں کیا آکھاں؟ جی، جی۔ تریجی دفعہ آئے تو ہک انجے کنے والی جتی پیندے ہن۔ جی۔ انہاں ݙٹھا بھئی اے ڈی I بھئی نہیں پیا ݙیکھدا۔ انہاں توں نظراں بچا کے نا۔ میں گولا جناب ہے، اے سٹی ٻیٹھم، تین کیتی ٻیٹھم تے گتر رکھی ٻیٹھم۔ جی۔ انہاں مارے نا پاپ اتھے مارے۔ ٹھیک۔ سڄی۔ سختی دا۔ سختی دا۔ تاں نال تاں لکھ۔ میں خوف آ ڳیا۔ ٹھیک۔ میں کہ جی ممکن ہے کہ اس توں بعد آوے تے میں ہور سزا ݙیوے۔ ہو سڳدا ہے۔ جی، جی۔ توں لکھ۔ ٹرن کر۔ میکوں اس دور دے پراݨے شعراء کرام دا جیڑھی جیڑھی شے یاد آئی۔ جی، جی۔ میں تاں تھی ڳیا نا جی شروع۔ سرائیکی زبان۔ جی، جی، جی۔ اپݨی اسے سرائیکی۔ جی۔ اے گیت جیڑھا میں عرض پیا کریندا۔ ہاں، ہاں، ہاں۔ اے ٻولی۔ بے درد ڈھولا ایں نہیں کریدا، جی۔ ݙکھیاں کوں پُل لا ڳل چا۔ ڳل چا لڳی۔ اے میں سارا لکھ ݙتا۔ امتحانی پرچے۔ عطا اللہ خان نے ایندے وچ ہک آسائی دا اضافہ کیتا ہے۔ جی۔ تیݙے کھوہ تے آئیاں لکدی لکاندی، ککراں دے اولے اٹھدی تے ٻاہندی۔ اے عطا اللہ خان دی ذاتی کاوش ہے۔ ہاں، جی، جی۔ باقی سارا سیم ٹو سیم جیڑھے سینہ بہ سینہ آلے۔ 53 دا ہے، اے خان صاحب نوں میں آکھیا، بھائی، اے انجا رلدا ودے، میرے کول سن 53 دا، میں آپ ڳاندا۔ جی، جی۔ بار میں ڳال چھوڑا، اچھا، ڳل کرنا۔ اے وی جناب والا کہ میں تے شروع تھی ڳیا لکھ کے۔ ہک بچی ٻیٹھے ہن۔ جی، جی۔ او جیڑھے اٹھی پیپر ونڄ کے رکھݨ لڳے، میں اٹھی پیا ونڄ کے پیپر وچ جناب سنگھو کے۔ ٹھیک ہے۔ بستہ ہی اتھائیں سٹ گھتم۔ ٹھیک۔ میں جی سدھا گھر لڳا۔ ٹھیک۔ بستہ نہ چاہن۔ ٹھیک۔ اس ݙر توں متاں پچھوں پیپر میں دا ݙیکھن۔ جی۔ تے من سزا ݙیسن۔ جی۔ ولے سویر جناب والا بݨو گے۔ من آ وڑے چھوڑ۔ ماں کہے ٻچڑا۔ میں کہا جی اماں۔ کہ میݙا پتر تے سکول نہیں آ، میں کہا آ جا، میں چھٹی۔ کݙاں چھٹی آ؟ واہ بھائی۔ چھٹی تاں ہائی کونا، میں تو اپݨے گناہ جیڑھے آن جناب کرتوت۔ جی، جی۔ اس دے خوف توں نہ ڳیوں۔ تاں پتہ لڳا جی، ݙو میݙے جماعتی ہووے، او آ وڑے۔ ہک ہووے جی ظفرا جھمٹ، اوندے ناں ہا ظفر اقبال ناں ہا۔ ظفرا جھمٹ ٻکریاں والا سݙیندے ہاسے۔ ٹھیک۔ او چھیویں پڑھدا ہئی۔ ٹھیک۔ اساں پنجویں ہاسے، او چھیویں ہئی۔ ہائی جو تڑچھ ڳیا ڄٹ۔ او چھیویں والا بندہ نال۔ ٹھیک۔ او جی اتھے ساݙا گھر ہوندا، او جی آن کھڑے۔ جی۔ او ساکوں الا کیتوں۔ جی۔ میں ڳیا۔ آکھیا، آ استاد سݙیندا پیا۔ میں انہاں نال آکھیا، یار توں مہربانی کر۔ میں آکھیا، کوئی نہیں پتا۔ میں اپݨے جماعت کے نال۔ جی، جی۔ ظفر آکھیا، سوہݨا ڳالھ اے وے کہ مینوں استاد سپیشلی متا ہے۔ جی۔ بھئی، او شرارتی جیہا آدمی، انہاں نال کون آس نہیں۔ جی۔ اس نوں بھاویں والاں چوں نپ کے گھیل کے آݨنا پوے، اے ڈی I دا حکم ہے کہ اس نوں گھن آ۔ ٹھیک۔ میں توں نہ آیو نا، تو میں گھیل کے ہی نیساں۔ ٹھیک۔ میں ݙر کے میں آکھیا، جلو بھائی۔ ہاں۔ میں ملک صاحب اللہ نوں یاد کریندا تے رڑدا ڳیا، مڑ کے کراں؟ ہاں۔ ایں جناب کمرے دے داخل تھیا، ایݙو ٻچے کلاس وچ ٻیٹھے۔ اتھے جی ٹیبل پئی آئی۔ صاحب۔